Ibrahim عليه السلام الله سبحانه وتعالى ethah imthihaanakee jehsevi adi imthihaan toge therein imthihaanakee ekalege faana te zamane vanden dua kuruma fahu ekalege faana muskuli umuruga dhehvi dharikalun Allah subhanahu wa ta'ala mi engevani dharikalun fura furihamave boduwe Ibrahim عليه السلام ekko masakke kuravve umura vadagatumum dharikalun kathilehvumah ewahak Allah subhanahu wa ta'ala ekalange fatuga bayan korawa fawani فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى إسماعيل عليه السلام بدفلوه إبراهيم عليه السلام ما يكون مسك كربه عمر وداغتمون قال يا بني إني أرى في المنام إبراهيم عليه السلام بدالوه تمن كليغ فانا هوفن فلوغا فينيجي أني أذبحك كليغ فانو كتلواتن فانظر ماذا ترى كليغ فانو ميكما ديتري دكيلواني كينتوه هذا إيمان كم فريقن إسماعيل عليه السلام بدالوني كيكيتو قال يا أبت افعل ما تؤمر بدالوني بابا فلاي كليغ فانن أمر ويغن واغوتك كنتك كرباشي ستجدني إن شاء الله من الصابرين كليغ فانا فيني وداغن نواني تيمن كليغ فانا كي كتريك كمغاواتن فوق كنت ويغن دي كينتو فلما أسلم وتله للجبين دبيكالون الله سبحانه وتعالى كيمن تريبه ekalaange engevi amuru fula bolamba Ismail alayhi salam kathilehvumattaka ekalege faanu moonu wata oshoy wadagen Ibrahim alayhi salam ekalege faanuge dharikalun kathilehvumattaka walihingawale vihindu kinetto kantavegen dei Allah subhanahu wa ta'ala nida ibani Ibrahim me qad saddaqta ar-ru'ya kalege faanu amuru evigenwa kanta kalege faanu ada koffiye kalege faanuge huofen fodu tedu koffiye inna kadhalika najzi al-muhsinin فدعنا يتيمن إله محسن الجزاء دبني إن هذا لهو البلاء المبين هما كشور أمي بدو جنوا امتحانكee إبراهيم عليه السلام الله سبحانه وتعالى جسافة مبني هذا كينت تومي بدو جنوا امتحانك النواني إبراهيم عليه السلام دوستك وندن كرمون أميده එකලේග ෆානු zuwan දුවස්වරුන් ෆෙට්ටිගෙන් මුස්කුලිවේ ගෑබාරු දෙරවේ දරියකු ලිබුමන් උම්මීදු කොරා උමුරු ෆහන ආලා ගොස් එත දුවස්තක කෆහු එත දුආතක කෆහු එවගුත එකලේග ෆාන ලිබිෆාවා හැම එකනි ධරිකලුන් ධරිකලුන් බොඩුවේ ෆුරා ෆ්‍රීහමවේ එකලේග ෆාන එක්කොන් එහිතරිවේ උමර වඩයාගතුමුන් එකලේග ෆාන මිංගෙවෙනි ධරිකලුන් කතිලෙවුමා කේනෙත්තෝ දිරිදිරි හුට්ටා බප්පේගේ හිතක් කෙව්වානි අමිල්ල දරි අමිල්ල අතුම් කතිලුමා එහෙන්නමවෙස් අල්ලාහ් සුබ්හානහු වතාලාගේ අමර කියමන් තිරිවේ ඉබ්‍රාහීම් අලයිහිස්සලාම් ලහෙ ෆහෙන්නති එකන් කුරුමට්ටකා ෆට්ටවෆවනි එයි එබේකලොන්ගේ තවහීදුගේ හුරි ෆුරිහමකන් ආදේ වලි හින්ගාලෙ විහිඳු කීනතෝ මිගෙන්දියයි وفديناه بذبح عظيم الله سبحانه وتعالى إسماعيل عليه السلام سلامك كربني එකලේග ෆානුගේ බදලුගා එතන ಕಂಬಳಿ ಬಕಟ್ಟೆ ಗೆನ್ನವ ಇಸ್ಮಾಯಿಲ್ ಅಲೈಹಿಸ್ಸಲಾಂ ಫಿದಾ ಕುರವ್ವ ಎಕಲೇಗ ಫಾನ್ ಸಲಾಮೆಕ್ ಕುರವಣಿ ಆದೆ ಮೀ ಇಬ್ರಾಹಿಂ ಅಲೈಹಿಸ್ಸಲಾಂ ದಕ್ಕವಾಫಾ ನಮೂನ ಆದಿ ಮೀ ಇಸ್ಮಾಯಿಲ್ ಅಲೈಹಿಸ್ಸಲಾಂ ದಕ್ಕವಾಫಾವಾ ಕೆತ್ತೆರಿಕಂ ಅಳುಗಣ್ ಮೆಂ ಎಬೆ ಕಲೊಂಗೆ ಮೀ ಫಿದಾವಳ ತಕುಂ ನಮೂನ ಲಿಬಿಕಣ್ಣಗೆ ಬೆಜ್ಜೆ ಅಲ್ಲಾಹ್ ಸುಬ್ಹಾನಹು ವ ತಆಲಾಗೆ ಹಜ್ರತುಂ ಅಮರೆಂ ಆಮಾ ಎಬೆ ಕಲೊನ್ ಸುವಾಲೆ ನುಕುರವ್ವ ಕೊಬಾತೋ ಎತಿಕಮುಗೆ ಫಹತುಗವ ಹಿಕ್ಮತಕಿ ತಿಕಂ ಹಮ ಕುರಂ ವೀತೋಯೆ ಅಲ್ಲಾಹ್ ಸುಬ್ಹಾನಹು ವ ತಆಲಾಗೆ ಹಜ್ರತುಂ ಅಮರೆಂ ಆಮುಂ لهي فهنتي بيكلون كيمن تريكان أدا كربهم جنتبي فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى قال يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين فلما أسلما وتله للجبين وناديناه أن يا إبراهيم قد صدقت الرؤيا إنا كذلك نجزي المحسنين إن هذا لهو البلاء المبين وفديناه بذبح عظيم وتركنا عليه في الآخرين سلام على إبراهيم